واهه او بابا، امان تنهنجي عزت ٽڪي جي به ڪانه ٿي ڪرئي. ها، مان عزت نه ٿي ڪيانس، باقي ٻاهر ته ماڻهو جيئن گل کڻيو بيٺا آهن ته جمعدار ٻاهر نڪري ته گلن جي ورکا ڪيون. امان، ٻاهر بابي کان ماڻهو ڊڄن ٿا. چون ٿا ته پوليس جو جمعدار آ، ڪٿي ٻڌي نه. ڪير ڪونه ٿو ڊڄي پڻهين کان، ڪير به ڪونه، بلڪه پڻهين انهن کان ڊڄندو هوندو. ڇو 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 ڀلا مان ڊڄندس، صفا ڀلا اهڙو سمجهيو اٿئي ڇا؟ مبارڪ هجين، ڳالهائي ته سهي، مان ته سمجهيم وات ۾ مڱ پيل اٿئي. بابو به آ چريو، مڱ ٿو کائي، ماڻهو مٺي سوپاري کائي. هروڀرو ڪچا مڱ کائڻ جي ڪري پيس نه پيٽ ۾ سور. ها ها پٽ ها، توهان ٻئي ماء پٽ سياڻا آهيو، چريو هڪڙو مان ئي آهيان. ته پوء هن ۾ ڪوڙ ڪهڙو آهي؟ يونس توتي ته ويو آ. نه امان نه، مان بابي تي ڪونه ويندس. سڄو ڏينهن ٻاهر ماڻهو بابي جي گلا ٿا ڪن ۽ هن کي گهٽ وڌ ٿا ڳالهائين. اڙي ڏي ٻڌاء ته سهي، ڪير ٿو گهٽ وڌ ڳالهائي؟ وات ته ڀڃانس. بابا، ماڻهن کي ڇڏ، پهريان امان جي وات تي ڪنٽرول ڪر. چريا، ڏي خبر، جهيڙو ڪرائيندين يا پڻهين جو ۽ منهنجو؟ ڏس نه. چهڙي واري تو ۾ ٿوم ئي ڪانهي. ڇورو صحيح ٿو چوي. صحيح ٿو چوي. تون ئي منهنجي عزت نه ٿي ڪرين، ماڻهن کي لاچار آ جو منهنجي عزت ڪن ها. انهي جي لائق به ته تون هجين نه ته مان تنهنجي عزت ڪيان. امان، بابو ڀلا ڪهڙو ڪرتب ڪري جو تون هن جي عزت ڪرين؟ ڪرتب؟ ڇا جو ڪرتب؟ پڻهين ڪو سرڪس ۾ ڪم ٿو ڪري ڇا جو مون کي ڪرتب ڏيکاريندو؟ ٻيو ڇا، بابي کي پنهنجن اشارن تي نچائي نچائي ڀولڙو ته ڪري ڇڏيو ٿي. يونس، يونس، گهڻي ڄاڙي نه هڻ ته ٺوڪيان نه جوتو. ها ڀاء، امان سان هونئن به ڪونه پڄي سگهندين، باقي رڳو مون کي جوتا جام هڻندين.